اخ بروی چھ چگلی کرا کیا چھ کرا تم سوچ چگلی کرا چگلی کس بروی چھ اس ما سمجھا یت من چیز کنگنا ون یتھ امون غلام گھر تو کہ کالا گو امس آنس پنہ خسرت واپس کس چگلی کرن یہ گو خاندار سن خاندار نش امس پنس مالک سن بادشاہ امس ام ہچا یہ گو تم سن خاندار نش ونس چون خاندار سن بارس میں باسا میں کہ امس بیکس پہ نظر پیمس امس چکن رغبتہ امس چکن مائع محبت کہین اس ات ون سہ کر اخ چیز امس آن ث ریش وال زڑت یہ شراق ام سٹس اور بہ ان یہ پھک دن ام موجود ام سن سوری محبت کیا گھس چکن تم سوچ پزی پہ ام باسا باسا کن سا حرکت ام سو شاید پوز ونان ام مول ٹھیک ہور گئی چگل کھور خاندارس نش تم سنس ون سا چین خاندار یہ امس یہ کس تھی مہنس ست گمت چکر یہ سوچ یہ یاد ثری قتل کیا کری اور سہ اصل نیتم ون یتھ رات لج خاندار کیا ژٹن امس ریش وال ز ہوس تمس تو شراک سر امس گردن ثٹ خاندار یہ بدترین نفر کیا اس چگل کھور یہ سانے محلن مز تہ کیا سا امس نش آو اخت وین ہمس نش گو کیا گو بیا کت وین اکس نش اخت بیس نش پتہ یہ نفر کیا ونان ادا اس کیا بیس سن محلس مزا ام فتن تلمت یہ کیا ونان اس کیا بیسنس ادا اس کی ات سا نیون یتھی بہنت ثیر امام کٹ کھی یہ کی تم چائے وائے چی کر لکس کت پہ پتس کیا اس گھر مز زن سہ کیا ونان ادا سنس بلا اس بیسنس اس کیا اوڑ گنڈ گئی بیس سن کت کر ویسے ونان یہ وچو فطرت کیا اس کیا کر اور فتنہ نفر یہ اکس ہے امس وون یہ پہ وون امس پان روزا پت کن اور یہ کم شیطان سن اور یہ نفر چھ مالس مجھے شیطان سن کم کیا دان انجام اور اتھ نفر خطرہ پتہ شیطان کیا ونان وون شکر خدا سن یت محلس مجھ مے اچن یت محلس مجھ میون شیطان بہت یت محلس مجھ سہ نفر او سمجھ کن ام موجود سارے برو کمس کرو توب غیبت نش کرا سری توب کن نہ کیا الغیبت اشد من کروس توب سری کن انشاء اللہ آئندہ کرو نس غیبات کس برائی سری ون کس برائی کرو نا سارے بارس مز تھو محبت تھو سارے سے اصل سلوک نمبر زس بارس مز بر الفاظ کس لکھن کیا لکھ چارن کیا بدترین عمل اور لانت الفاظ یم تمام چیز تہ کرون استعمال۔